ابتلينا يا علي وصار الوطن هيته، وحتى بالحشد قصوها شهريته، مطامر على السواتر والسهر والضيم، وابن الفايخة يهف على جمريته. قصوا راتبه وقالوا له ظل مطلوب، تقشف والوطن باقوها ماليته. دخيلك يا علي رجع لنا قنبر يوم. بلكت بالحكومة تفيد شرعيته، قضاها البرلمان ويانا بس تصويت، وما ندري شو وقت يوقف بتصويته. كان بلا غطا هسه الوسادة فلوس وحماية وكاميرات وخادم ببيته. هذاك ابن الشهيد يبيع علاقات، وابن البرلمان بدبي عصريته، مصوب بالحشد ما واحد يمر بيه، بس ابن السياسة هواي لوقيته، انه بالمصيبة بالعناية ينام، فوق المرض ما لنهيبه خرجيته. ما خلصت بعدها ومن يموت ردود، يكتب له وفاة يطلب كراميته. فقير من يتمرض بالله وين يروح، لازم على العلاج يبيع كميته، ولو كمية ماكو بس شكر موجود. رئيس الدولة هذا شلون سويته دخيلك يا علي، حتى المعلم خاف مني يطق له طالب ينهجم بيته. قدام المدرس قاموا يدخنون، والطالب يحط على الرحلة باكيته. منك لو حكيت ايش حدك تحاكي، تجيك قوام عمي شلون حاكيته. من قام الصدر قالوا عليه مليش، ايش عنده مقتدى والدولة حاميته. عم ابن الصدر من قام مو بطران، بس شاف الوطن كثرة وحراميته. الله. عم دخيلكم يا البرلمانية، حتى طيورنا صارت مجدية. شا ادري الشعب يشتغل نص ردان، وانتم قوتكم سود وسمائية. بل ولي النشل ياخذ له حفنة جيوب، واحنا اللي النشل ياكل له نومية. اللي يصعد برلماني يريد محروقات، واللي يوصل وزير يدور بنية. ادري شلون بالله نفخخ التاريخ، صار الموت عندنا حكاية عادية. البمريد قضوهم مو عراقيين، شنو ماتوا سبيل اهل النعيرية. طقهم بالغلط متوهم الطيار، اظهر طيارنا صافق لقوطية. ادري سبايكر عبرت ذاك الصوب، شنو ذبحوا فخات 1700. بالحلة البلابل طاحت بلاروس، والماتوا عدل 90%. الابراهيم جعفر على المنابر صاح، قوموا من الكراسي تحركوا شوية. لعبوها قالوا خلصونا يا معودين، اذا بيهم خلل بدلوا الشباهية. اذا عندك مهاجم ما يشوف الجول، المن حاطه وتصرف له شهرية. تظاهرنا وحكينا وقلتوا ما مقبول، وش دعوة الشعب هزته الصدرية. هذا اصلاح شامل هذا كون يصير، قاموا للوطن حتى الشيوعية. حتى الصابئة شالوا احلام البيض، والسن وقف يم المسيحية. عرب وتركمان وبعد بيها انواع، والنصبة خيم اغلبها كردية. رجنا المستحى والغيرة صار الماو، بس فلوسك اللي جاي رحم الله والديك. هاي طلبها السيد مني، انا بخدمتك. ايه دير بالك على ابن عمي. سرجنا المستحى والغيرة صار الماو، وغريجة على السلف طبت عراضتنا. عراضة على العراق المات مدري شلون، هوسنا ولقينا الموت هوستنا. قعدنا على الرصيف انتان طفلة تفوت، اجت ومقبعة ومن بكت بكتنا. قالت من شفتكم قلت لأمي اليوم، جثة والد بتابوت وصلتنا. شنو قلت لها بابا؟ ايش قلت على التابوت؟ جثة والدي لي هسه ما جتنا، بكيت ودمقت، قالت لي شيل الراس، بعد بيها حكي وهموم قصتنا، لا تنظر هدوم تقول بيهن خير. انا وامي لبسنا هدوم جارتنا، ونضم الفصم حصة عشيتنا، نتغطى بسعف وننام على العاقول، هم سبعناها للإيجار خطوتنا. عدنا وداعتك نص بيت بالإيجار، غربة على السلف لا تظن ديرتنا. عدنا ببيتنا بس باب والبردات، بعنا الباب والبردات سترتنا. انا وام انت خاير للزيارة منين نمشي الكربلة ونجيب كروتنا. قالت بيعي دمعك واليتامى هواي، دمع شلون ابيعه وهو كشختنا. قالت بيعي بي صوتك، قالت بيعي صوتك بنت للخرسان، لا يما حرام نبيع هيبتنا، مو رحنا مسبعنا الغطا على السوق، خلنا نرجع اليوم نبيع صوبتنا. ولا واحد جانا من السياسيين وجاب من النفط والقاع حصتنا. احنا ليا وقت نسكت على عدالة، وحتى النجف غصت بموتانا. احنا ليا وقت نقضيها سكتتنا، ويومية اخو رايح من اخوتنا. مو صارت لنا الدولة دولتنا، شايمت النزيف يوقف دمانه، وحتى النجف غصت من الشبان. يوميا انفجار وبعدد خوان، يا سايق وطننا وبيدك السكان. عمي بيا كتر صاروا ضحايانا، نحكي قالوا انتم شيعة فتنية، نسكت والوهاب الدك فتاوية. ضحايا سبايكر 1700، الروس مقطعة والجثث عريانة. كافي من التضمضم والصبر شندوق، صار سنين ناكل من صبر أيوب. واحد راح منه وما صبر يعقوب، في صبر المضيع 5 خوان. الما يقدر عليها لا يلاقيها، وزلمة الموجقتها لا يطبيها. لهل هالمعركة وسباع تحويها، اش ما صارت النار بليل تطفيها. والما يقدر لا يدناها، والما يقدر لا